شرمندیں چاروکاں، دشت گوارگ باگ ءِ مزن نامیں سازندہ ءُ سروزی واجہ محمد سروزی لہتیں سال پیش چہ گاڑی ءِ سرا کپتگ ءُ سرین ءِ مہرگ ئے خراب بوتگ ءُ کراچی ءَ اتکگ ءُ ڈاکٹران ءَ پیش داشتگ کہ ڈاکٹراں گوشتگ کہ تئی علاج بیت، بلے 4 لکھ کلدار ہرچہ کیت۔ اوست ءِ جہگیرانی داتگیں باسکانی نمبر یا کہ اوست ءِ اکاؤنٹ ءَ تچک ءَ حال احوال کت کن ئے۔ ءُ اگاں ہم یک مردمے آئی ءِ جند ءِ نمبر ءِ گوما حال احوال کنگ لوٹیت تو آئی ءِ نمبر 00923162136557، اے ہما واجہ ءِ نمبر انت کہ شما ہم حال احوال کت کن ئے۔ جہد پہ ہر کسا، اوست پہ بے وسا، اوست ویلفیئر آرگنائزیشن بلوچستان۔ نوں بیائے گیشیں گپ ءُ حالاں ما شما جند آئی ءِ توارا اشکنیں۔ باریں تو تئی تکلیف چی انت؟ منی تکلیف وجہ، بلے منی تکلیف ایش انت کہ من 14 سال مزدوری من کپتگاں گاڑیاں۔ بلے۔ سرین معذور انت۔ بلے۔ سرین معذوری وجہ پدا من شتگاں ڈاکٹراں۔ بلے۔ ڈاکٹراں ایکسرا کتا، ڈاکٹر گوشاں تئی سرین ہڈ شر نہ۔ بلے۔ تو علاج لوٹے۔ او بلے مئے دست ءَ تو تربت ءَ نہ بی، کراچی ءَ برو۔ بلے۔ اور ما شتگاں کراچی ءَ، منا برتگیں۔ اودا برتگ، اودا ڈاکٹراں چو ایکسرا کتا، اشانی مشورہ یک بیتا۔ بلے۔ یعنی کہ سرین شر نہیں تو علاج بکن۔ نو۔ علاج کو شر زر، زر گشتے ما 4 لکھ لوٹیں تقریباً، کم سے کم 4 لکھ لگی ترا۔ بلے۔ منا زر گنجائش نہ بیتا، ما اتکگاں ادا، ادا منا دکار غریبی و پیدائشی منا نہ بیتا۔ او۔ منی دو چک ہستاں، دوئیں چکاں مستریں چک وتی نشہ گیش وت نہ انت۔ او۔ حساب ہے۔ کستریں بچک منی ہنچو گونڈولا معذور ہے، گردہ شر نہ۔ اچھا۔ ہنچو گونڈکا بیتا ہمیں وڑے گردہ شر نہ۔ ڈاکٹراں بلے گوشتی تئی علاج بی؟ ڈاکٹراں گوشتی۔ 4 لکھ روپی رول لوٹے، یعنی ترا 4 لکھ روپی گنجائش نیست کہ تئی علاج بکنے۔ او۔ شرمندیں چاروکاں، شما محمد ءِ گپاں انچو کہ دلگوش کو، باز بژنیں گپے کہ مئے بلوچ راج ءِ ہر جاگہ بہ بیت تو انچو وتی گریبی، درتہ پچی و نزوری ءِ آماچیں و اوست مدام چشیں گریب و لاچاریں مردمانی توار انت و آہانی گوانک انت۔ امید انت کہ اگاں شما اوست ءِ توجیل ءَ اے واجہ ءِ کمک ءَ کت کن ئے تو داتگیں اوست ءِ جہگیرانی نمبراں کجا ہم ملک و دمگے ءَ شما حال احوال کت کن ئے یا کہ اوست ءِ اکاؤنٹ ءَ گوں تچک ءَ ہم شما رہوت کت کن ئے۔ امید انت کہ بلوچ راج یک رندے پدا اے واجہ ءِ درداں شریدار بیت و ایشی ءِ گرانیں ساہتاں گوں کئیت و ایشی علاج و معالج ءِ واستہ الم ءَ۔